اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ سفیان جیٹ ٹی وی تو سفیان مہربان۔ امید کرنے آں ماڑے یوٹیوب نے بھرا بھرا ٹھیک ٹھاک ہوسو تے خیر و خیریت نال ہوسو تے اللہ تعالیٰ نے حفظ و امان چ ہوسو۔ جیڑے جیڑے ملکے تکنے، اسپیشلی یو کے جیڑے بھرا بھرا تکنے، اساں تساں نا شکریہ ادا کرنے آں ناظرین، تساں اپنا قیمتی ٹائم کڈی ساڑے یوٹیوب اپر ولاگ تکنے، ویڈیو تکنے۔ اج ایک نواں ولاگ کنی تساں نال حاضر ہوئے آں۔ اج اس ویلے جناب ساڑے نال، جس طرح اساں سوشل میڈیا پر ایکٹیوسٹ آں، اسے طرح کچھ عرصہ دراز پہلے جناب جلے اے اوورسیز نہیں سن، الے اتھا پاکستان وچ ماشاءاللہ سوشل میڈیا پر کافی وائرل وی رہے اور اس نے تو بعد فلائی کم وی کرنے رہے جناب، تے انگلینڈ جائی گئے جناب، انہاں ہور فلائی کماں چ زیادہ حصہ گھندا۔ اس تو بعد جناب انہاں اپنے گراں نے جتنے وی بندے سن، انہاں نال رابطے کیتے نے اور رابطے کری کے جناب ایک ایمبولینس واسطے پیسے کٹھے کیتے نے اور ایک انہاں مہم چلائی ہے جناب چیئرمین عرفان صاحب ہوراں۔ تے پھر جناب انہاں ایک ایمبولینس نا بندوبست کیتا، او الفلاح عزت سوسائٹی نے تعاون نال، جس نے چیئرمین ہن انگلینڈ نے اندر ذوالفقار کیلوی صاحب اور اتھا چیئرمین ہن چیئرمین برکت صاحب۔ تے اساں چیئرمین صاحب ہوراں اپنے چینل ویلکم آخنے آں۔ اے اج باسن جناب کیڑے موقع نے حوالے نال اساں اتھا بلایا نے اور اے سرپرائز ہے تساں واسطے، اے چیئرمین ہوری دیسن تساں۔ السلام علیکم چیئرمین جی۔ وعلیکم السلام۔ سب تو پہلے سفیان صاحب، تساں بڑا شکریہ جناب، تساں قیمتی ٹائم کڈی تے تساں ساڑے کول آئے اور تساں دعوت دتی ہے۔ تے اج جیڑا مین مقصد سی وی اتھا سارے دوستاں کٹھا کرنے نا، او اے سی کہ الفلاح سوسائٹی صرف کی جناب اتھا فیض پور شریف وچ دتے ہیں، 3 سال ایمبولینس کی ہوئی ہے جیڑی، انہاں 2020 میں جناب اتھا فنڈنگ کیتی سی دوستاں احباب نال مشورہ کری تے جناب انہاں نے تعاون نال جتنا بھی فنڈنگ ہوئی سی، کوئی مشکلات آئیاں جنہاں نی وجہ نال ایمبولینس فیض پور شریف چ رجسٹر نہیں ہوئی سکی، کوئی اکاؤنٹ نہیں کھلی سکیا بینک نا، جس نی وجہ نال اساں جڑا میں ذوالفقار متیالی صاحب نال تے صدر ایوب صاحب جڑے انگلینڈ نے، تے انہاں نال گل کیتی ہے، تے انہاں آخیا بندہ ڈرائیور تساں دیو، تے اساں 24 گھنٹے ایمبولینس دیساں۔ تے میں انہاں کی آخیا جی جتنی فنڈنگ ہوئی ہے نا ساڑے کول، او تساں کی دینے آں، تے او اساں جڑا انہاں کی دتی ہے، تے انہاں جڑا 24 گھنٹے جڑا سروس اتھا جڑا پرووائڈ کیتی ہے۔ تے اج جڑا الحمدللہ ساڑے کول اتھا مقامی ڈرائیور نے محمد نجیب صاحب، جڑا شامی جڑا نا اپنے گھر ایمبولینس کنی جانے، تے دیہاڑی جڑا نا اتھا کھنہ موڑ نے مقام پر کھلتی ہونی ہے، کنیلی، چکسواری، فیض پور شریف، تے بوا، بٹالہ، جتھا بھی یعنی کہ حادثہ ہوا۔ جتھا بھی کوئی حادثہ یا کوئی کال اچھنی ہے، اتھا یہ پہنچنی ہے ایمبولینس۔ ودن 5 منٹ وچ جناب اتھوں سارے کھنہ موڑ چوں جناب۔ اس تو بعد جیڑی اے سروس ہے جناب، پہلے کھنہ موڑ سی انہاں نا دفتر، ہن اس ویلے اس دفتر نی، الفلاح عزت سوسائٹی دا فیض پور شریف ہے، تاں انہاں جیڑا دفتر ہے، اس نی لوکیشن ہے جناب کھنہ موڑ نے بس سٹاپ نے مقام پر جناب اس نی لوکیشن ہے۔ تے اس ویلے جناب اج اس نے کیک نا جیڑا مہمان خصوصی نوائی رہے جناب چیئرمین برکت صاحب، اس تو بعد ساڑے کونسلر بھائی جناب فرید بھائی۔ تے ولاگ نال بنتے رہے، نالو نال اگے جڑی جناب تساں کیک وی کٹیا جاسی، اس نی ویڈیو دسنا تے اینڈ پر دعا ہوسی، دعا نی ویڈیو وی دسنا۔ بہت شکریہ جی۔ سارے دوستاں نا شکریہ ادا کرنا، ممبر صاحب آئے، چیئرمین فرید صاحب آئے، چیئرمین برکت صاحب آئے، سرباز صاحب، شاہ صاحب آئے، دیگر مہمان جتنے بھی الفلاح سوسائٹی نے آئے، سب نا شکریہ ادا کرنا۔ عثمان صاحب، فاضل صاحب، سارے ڈرائیور نے ایمبولینس نے، چوہدری نجیب صاحب، انہاں نا شکریہ ادا کرنا جڑا اس نکی جی کال پر جناب اتھا حاضر ہوئے۔ اج جڑا 3 سال مکمل ہوئی گئے الفلاح سوسائٹی اس کی اتھا فیض پور شریف چ ایمبولینس فراہم کیتے ہیں۔ تے نہایت ہی مشکور ممنون ہاں انہاں نوں کہ جڑا نا کوئی کمپلین نہیں اساں کی 3 سال وچ بلا ناغہ 24 گھنٹے ساری ایمبولینس اتھا موجود ہونی ہے۔ تے لوکاں کی فری سہولیات موجود ہونی جناب۔ تے سبھاں دوستاں نا شکریہ ادا کرنا جڑا اتھا قیمتی ٹائم کڈی تے جڑا اتھا تساں حاضری لوائی ہے۔ باقی جڑا ممبر صاحب کی جناب، بہت شکریہ تساں نا۔ الحمدللہ، الفلاح سوسائٹی ایک اچھا کم کری رہی ہے۔ بھائی ہوراں اج تو 2، 3 سال پہلے ذکر کیتا ایمبولینس نا، اپنی کوشش کیتی۔ اتھے ایک آسان کم وی کرنے واسطے نے بڑی مشکلات ہونیاں، تے انہاں کافی کوشش کیتی ادارے واسطے۔ اس تو بعد باقی اے جڑا تساں نا ایریا، اس واسطے ایمبولینس کرنے تے پر کچھ مشکلات آئیاں، جس نی وجہ تو ایمبولینس نا بندوبست نہ کری سکے۔ پھر انہاں نال ذوالفقار متیالوی صاحب نال رابطہ ہویا، تے ذوالفقار صاحب وی ایک بڑا درد دل رکھنے والے بندے سن، تے انہاں وی او کچھ جتنا او کوئی پیسے شیسے کٹھے ہوئے ہوئے سن، تے ادارے واسطے ڈونیٹ کیتے نے، تے بڑا اچھا ہویا وے۔ تے الحمدللہ اج اتھے نے لوک فائدہ اٹھانے، 3 سال ہوئی گئے۔ تے انہاں 3 سالاں چ انہاں ایک اچھا فائدہ اٹھایا۔ تے انشاءاللہ کوشش ہے کہ اس ادارے کی اللہ تعالیٰ اسے طرح ہی کامیاب کرے، تے اللہ تعالیٰ انہاں واسطے بہتر کرے۔ جزاک اللہ۔ بس سر، چیئرمین صاحب اور فیض پور شریف پوری ٹیم نا جناب شکریہ جڑا تساں ساڑے نال تعاون کیتا۔ تے انشاءاللہ اساں مزید وی اگے الفلاح سوسائٹی طرفوں جیڑی کوئی ساڑی ہیلپ نی ضرورت ہے، اساں پھر انشاءاللہ تساں نال ہاں۔ تے انشاءاللہ پوری ٹیم یو کے نی طرفوں اور اتھے ٹیم نی طرفوں میں شکریہ ادا کرنا۔ انشاءاللہ اگے وی تساں تعاون چاہیے، مہربانی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ چیئرمین صاحب، بہت بہت مبارک ہے تساں کی، جے تساں کاوش کیتی ہے، سارے تساں کی کاوش کیتی ہے، ٹھیک ہے جی۔ تساں اچھی کوشش ہے جی۔ اللہ تعالیٰ اس طرح کامیاب کرے، ٹھیک ہے۔ اللہ تعالیٰ تساں کی فلاحی کم کرنے کی ہور توفیق دے۔ جزاک اللہ۔ انہاں انشاءاللہ اے تکی کنو تھوڑے دیہاڑیاں تساں واسطے انگلینڈوں آئے، سڑکاں نا کم شم وی کیتا نے، تے اے اپریشیٹ اساں کرنے، ایہہ جے جوان ہونے چاہیے جڑے اپنے ملک نا، علاقے نا درد رکھنے، ٹھیک ہے، نہ ہی کوئی سیاسی انہاں نا مطلب ہے، نہ ہور کوئی چیز ہے۔ اساں کی جتھے بلاسن، اساں مخلص، جتھے میدان سجاسن، اساں انشاءاللہ حاضر ہوساں۔ تے اللہ تعالیٰ تساں اسے طرح ہمت اور توفیق دے۔ تے جیڑی کوئی رکاوٹ بنی ہے، اس کی تساں بالکل اگنور کرنا، کوئی ہو کچھ نہیں کرنا۔ اللہ خوش رکھے، جزاک اللہ۔ دعا منگو۔ اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم وصل عليه. آمين. اللهم ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. آمين. یا اللہ، اپنے پیارے حبیب علیہ الصلوۃ والسلام کے توسل سے جو ان سب سنگیوں نے کاوش کی، یا اللہ پاک اس کو اپنی بارگاہ میں قبول فرما۔ آمین۔ یا اللہ، حضور علیہ الصلوۃ والسلام کے توسل سے ان کو عوام کی خدمت کرنے کی توفیق عطا فرما۔ آمین۔ صلی اللہ تعالیٰ علی خیر خلقہ محمد وعلی آلہ وصحبہ۔ ٹھیک ہے جی، مبارک ہوئے۔ اللہ۔ السلام علیکم جناب، اے چیئرمین صاحب بڑے اچھے انسان، اس علاقے نے، الحمدللہ الفلاح سوسائٹی والے نے بہت لوکاں تعاون کری رہے، ہر غریب، امیر، مسکین جو بھی ہے، انہاں تعاون 24 گھنٹے جناب گڈی بھی حاضر ہونی ہے، بندے بھی حاضر ہونے، اور بڑے خدمت گزار بھی ہے۔ ہر غریب مسکین نے جناب خدمت بھی کر رہے ہیں، تے جناب تے سروس ہے نا، اس لیے میں تمہیں کیا مثال دیاں، تساں نے سامنے آ، صبح شامی تک، شامی تک، رات تک حاضر۔ چیئرمین صاحب جناب ساڑے علاقے میں بڑے اچھے انسان، بہت اچھے رکھے نمبر آ رہے ہیں۔ تے انہاں نے کاوشاں نال جناب لوگ کچھ لوگ فائدہ اٹھانا۔ اے جناب ساڑے چچا شبیر ہیں جناب، اتھے ایمبولینس نے دفتر بھی جناب، اے اپنی خدمات سر انجام دینے تے پوری جناب اتھے بس سٹاپ اپر ہونے، جلے تکسو انہاں نی تساں نی ملاقات اتھے ہونی رہی سی۔ باقی جناب۔ جناب فیض پور وچ جتنے بندے ماڑی گل سننے، انہاں کی سارے سلام۔ تے اساں سارے نے مشکور ہاں، ممنون ہاں جناب۔ تے تساں تعاون کرسو، تساں بہت مہربانی۔